وين الطلاب؟ 19 طالب فقط. عندكم امتحان اليوم؟ عندكم فتش؟ امتحان عندكم؟ صار مش وقت يعني، لا تخلوه بوقت الامتحان، بوقت المحاضرة. يسووه بغير وقت، مو بوقت المحاضرة، خلوها بالعصر، خلوها بالظهر. ليش بالتسعة تسوون وقت الامتحان؟ ولكن يلا نبدأ بالمحاضرة. سمي صلد دوزج فوم. عندنا عدة أنواع تصنيفات للسنسور دوزج فوم. قسم من عندنا أخذناهن، وقسم الآخر راح ناخذهن إن شاء الله اليوم. عندنا مثلا الأوينتمنت، عندنا الكريم، عندنا الجل. All of them are considered as semi-solid dosage form which are intended for the application for topical or external use. It's not intended for internal use. Okay. Some of these semi-solid dosage form, which is the ointment, are medicated, which means it's containing medicinal substances in addition to the ointment base. طيب نقول عندنا suppository base with drug dispersed in the suppository base. عندنا كذلك الointment of ointment base. The drug has been dispersed over the ointment base. Okay. فعقد ال drug أو قد يكون non medicated, which is intended used for its emollient property and lubricant property. Site of application.
أعتذر على الانقطاع. موجود الصوت ولا زحمة؟ سمعوني؟ إيه؟ نعم إن شاء الله. زين. Pharmaceutical ointments, typically medicated ointments, are used for the treatment of infection, inflammation, pruritus. However, non-medicated ointments also may be used for the emollient property or lubricant property, which is hard. يعني نستخدم في applications خصوصا يعني بفصل الشتاء لما يصير skin dryness أو يعني إذا شايفين سامعين الفازلين هو هذا pharmaceutical ointment نوع من أنواع الفارماسيوتيكال اوينتمنت اللي هو يكون نون ميديكيتد فارماسيوتيكال اوينتمنت. Pharmaceutical base are generally composed of ointment base that contain high concentration of solids or dispersed drug. يعني هو اوينتمنت عبارة عن اوينتمنت البيس عبارة عن اوينتمنت 50% من عنده هو drug أو solid material or solid powder. The viscosity of the pharmaceutical base is greater than that of the pharmaceutical ointment. أكيد لأنه راح يحتوي على drug المستعار. Advantage of the pharmaceutical base أو ointment, sorry, pharmaceutical ointment. Easy to spread on the skin, being retained at site of application as occlusive layer, thereby preventing moisture loss. طبعا سهولة الاستعمال على السكن هو مثل ما قلنا احنا هو يستخدم ك external. هنا site of applications on the skin, easy to be spread on the skin and having an occlusive layer. يعني يسوي في الطبقة فوق الجلد تمنع ال evaporation of water وبذلك راح ينطي ال hydration property يعني يربط بالسكن مثل ما قلنا احنا نسوي ترطيب للجلد. فهذه هي واحدة من ال advantage مالته اللي طبعا مو كل ال ointment base تمتلك هاي الصفة فقط اللي عنده occlusive property occlusive زين يعني في ointment base ما عندها occlusive property فما تسوي retention لل water or losing of water from the skin. With lubricant property that may be employed to reduce trauma or an affected site of the spreading. عندنا بعض المناطق اللي يصير بها احتكاك بالجلد يصير عند قد نتيجة الاحتكاك قد يكون sensitivity أو نوع من أنواع scratching for the skin due to this trauma أو for other uses. نستخدم بهاي الحالة الاوينتمنت راح ينطي يعني lubricant property بذلك راح يقضي على الفراكشن أو الاحتكاك فراكشن اللي يصير بين ال two sides أو أقل. Ointment persists at the site of application, enabling the duration of the drug release for greater than for many other topicals. طبعا إذا قارنا مثل ointment ويا اللوشن، الointment مثل ما تعرفون تنخلي كلكم مخلين مرهم للجلد، لاحظ انه يبقى على السكن، يبقى ستيك على السكن. هذا ايش راح يفيدنا؟ يفيدنا انه increasing the retention time. On the skin, يعني retention time راح يكثر على السكن. يعني بدل ساعة بالساعة ساعتين حسب. فهذا يعطي time للدرج أنه release أكثر ويدخل للسكن أكثر. بذلك إحنا حققنا long duration of action of for the medication. The hydrophobicity and retention of pharmaceutical property. Pharmaceutical ointment. طبعا مثل ما شرحنا قبل شوي قلنا انه الاوينتمنت عندها hydrophobic properties
recipient, the high hydrophobic properties prevent the evaporation of water and retain of water inside the skin and prevent its evaporation. Disadvantage: ointments are generally greasy and difficult to remove and are therefore often of cosmetically unacceptable. يعني بسبب الجريسي بروبرتي مالته هو يكون يعني يسوي ستينينج مرات للسكين و not easy to be removed, need to be washed by using detergents or some type of soap in order to remove it from the skin. Pharmaceutical based are generally applied as a thick layer of the affected site and considered to be cosmetically unacceptable. بسبب حصته هاي تعتبر cosmetically unacceptable لأنه تحتاج أنه applied as a thick layer on the skin. Ointment may not be applied to exudated areas. طبعا هنا أنا لازم نميز أنه إذا عندي area بها exudate يعني بس قد injury وأكو بس وأكو exudate دي يطلع. اوكي بهاي الحاله ما يصير اخلي اوينتمنت ليش؟ لانه الاوينتمنت عنده اوكلوسيف قلنا اوكلوسيف بروبرتي اوكلوسيف شخص بيها يعني انه يحكم اغلاق المكان ما يسمح بخروج اي فلويد من المنطقه زين يعني كانما فد غطاء او فد شيء انت تخليه عليها واضح؟ فهذا اذا اكو باص لازم الباص يطلع برا ما يبقى داخل فخلي الاوينتمنت راح يحجر الباص انسايد ذا exudate or the injury or the area where containing buffs. So we need to remove that, not applying the ointment at the site of the application. Problem concerning drug release from pharmaceutical ointment may occur if the drug has limited solubility in the ointment phase. نفس اللي شرحناها بالبطرون بالسبوستري قلنا انه بعض انواع السبوستري فيس تكون هيدروفوبيك فما نقدر نخلي بها هيدروفوبيك دراج ليش؟ لانها تصير ريتنشن للدراج ريليز فروم ذيس فيس نفس الحاله هنا بالاوينتمنت كذلك بعض الهيدروفوبيك دراج انه هارد تو بي ريليز فروم ذا اوينتمنت اف ات از هافينج ذا هيدروفوبيك بروبرتي اور هيدرو فيليك سوري والدرج كذلك هيدروفوبيك. Paste are generally not applied to the hair due to difficulties associated with the removal. Therapeutic agents are prone to be hydrolysis and should not be formulated into aqueous gel. بسبب وجود كمية كبيرة من الووتر في الأكويوس جيل ما نستخدم الووتر hydrolysis or drug which is hydrolyzed by water and such type of formulation. So we prefer to use it in the ointment base, not in the gel or cream. The choice of the ointment base is depend on several factors. طبعا احنا عندنا هنا عدة انواع من الointment base. فراح نختار ونشوف شنو انواعها وشنو صفاتها. The site of application, the required rate of drug release, the chemical stability of the drug, and the affected or the effect of the therapeutic agent on the formulation property. فهنا هاي الصفات عفوا البروبرتيز لازم ناخذها بنظر الحسبان عندما نختار الاونتمنت فيت تصنيع الاونتمنت اوكي فراح نجي واحد واحد عليهم ونشوف التاثيرات اول واحد هو السايت اوف ابلكيشن طبعا هنا السايت اوف ابلكيشن يعتمد على وير اي نيد تو يوز مثلا فور دراي سكين اور سورايسيس اي نيد تو يوز ان اوكلوزيف بروبرتي اوكي ointment base having exclusive property مثل مثلا عندي الهيدروكربون هيدروكربون بيس
بهاي الحالة أحتاج هاي الأوكلوزر بروبرتي in order to retain the water inside the ointment. Or moist, for moist or exudate area مثل ما قلنا ما نستخدم hydrocarbon based, إنما نستخدم emulsion based أو نستخدم other based water municipal based that cannot retard the fluid inside the application. يعني إذا جرح عندي في الجرح موجود بالسكن ما استخدم الاوينتمنت، استخدم الكريم، استخدم الجل، استخدم اوينتمنت بيس بس تكون نوعها مو نوع الهيدروكربون اللي عنده اوكلوزف بروبرتيز. فهنا اتغير نوع البيت according to the site of application where I need to use. Okay. The required rate of drug release. طبعا مثل ما قلنا احنا بعض الدراج يكون بيها release rate different according to the hydro to the ointment base. فبعضها يكون الريليس مالتها سريع وبعضها يكون الريليس مالتها بطيء. فانا ايش قد اريد مثلا ointment base يكون مثلا اذا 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 اريد الريليس سريع استخدم ووتر مسبل، يعني ما استخدم هيدروكربون، استخدم قد نوع يكون مو اوكلوسيف. زين فهنا تعتمد على من كذلك تعتمد على صفات الدراج نفسه وعلى صفات الاوينتمنت بيت نفسه. اوكي فاذا استخدمت شيء مشابه لشيء مثل هيدروكربون بيت ويا هيدروفوبيك دراج هنا راح يكون الريليز جدا صعب. اوكي بس اذا استخدمنا مثلا الهيدروفيليك فيس ويا هيدروفوبيك فيس هنا الريليز يكون سريع اسرع، وكذلك طبعا يكون ريليز ثرو ذا سكين اند ذن باسنج ذا ستراتوم كورونيوم تو ريتشنج ذا بلاد اوت سايد اوف ابلكيشن اند ذا سكين. Chemical stability of the drug. طبعا عندي بعض الدرج مثل ما قلنا يكون هو عندها hydrolyzed by the presence of water. فمثلا عندي الهيدروكورتيزون الشيلف لايف مال الهيدروكورتيزون يكون اعلى بالاونتمنت بيس من الواتر اور كريم فورميليشن. فلذلك نفضل انه نسوي وين على شكل اوينتمنت بيتر ذان كريم بيكوز وايل ذا هيدروكورتيزون تند تو بي هيدرولايزد ايزلي ان ذا سوري ان ذا واتر كونتيننج بيس. The effect of therapeutic agent on formulation viscosity. Drug content, كل ما زادت drug content كل ما قلت viscosity. Therefore, it is important to select that ointment base will produce or product that may be ready applied to the required site. كل ما زودنا طبعا كمية الدرج بالointment base كل ما قلت viscosity. فهنا بهاي الحالة إذا كانت كمية الدرج كلش عالية لازم نستخدم الدور البيست ما نستخدم الاوينتمنت بيست. زين بس نجي إلى أنواع الهايدرو سوري الاوينتمنت بيست. عندي عدة أنواع. أول نوع هو الهايدروكربون بيست. النوع الثاني اللي هو هذا تقريبا شكله المثال عليه الفازلين. That is, vaseline is hydrocarbon based. Absorption phase, water miscible or removable phase, and water soluble phase. And the four types of the ointment phase, ointments and tape phase. Okay. The نجعلهم واحدة واحدة. Oh, and hydrocarbon phase. من اسمها hydrocarbon. إذا هي non-aqueous. Formulation based on various paraffin. Paraffin شنو؟ أقصد لي يعني الفازلين.
مادة البارافين هي مستخلصة من بتروليوم اوكي بترون هيدروكربون ان نيتشر having emollient property therefore restricted loss of water from the site of application excellent retention on the skin hydrophobic and therefore difficult to be removed from the skin low concentration of water بها يعني اقل من 5% ماء بعد باقي ماكو water chemically inert يعني ما عندها اي interaction with other substances At the hydrocarbon base contain the following components hydrocarbon or hard paraffin, white or soft paraffin, liquid paraffin, microcrystalline wax. فإذا الهيدروكربون بيسز هي تحتوي على ذني العناصر أو قد تحتوي واحد أو اثنين من عدهم أو قد تحتويهم كثير. أوكي؟ فتعتمد على نوع زين هارد فلافين اول واحد نجي ناخذه This is a mixture of solid saturated hydrocarbon that has been derived from petroleum. Hard paraffin is a colorless or white wax-like material that composed of mixture of microcrystals. The melting temperature of hard paraffin هو من 74 إلى 65 and when used to enhance the rheological property of the ointment base. بسبب أنه hard in nature and so we use it or mix it with the ointment base in order to improve the consistency or the hardness of the ointment base. النوع الثاني هو white or soft paraffin purified mixture of sea salt containing branched linear and cyclic chains that are derived from petroleum. White Yellow soft paraffin consists of microcrystalline embedded in gel composed amorphous hydrocarbon. The melting point is 130 degrees طبعا هذا النوع من عنده قلنا قد يستخدم وحده او بالاضافه الى انه نضيف الى نوع اخر من البارافين على مود يحسن البروبرتي معه. هذا هو الشكل اللي دائما تشوفونه انتم طبعا هذا اليلو بارافين سوف بارافين اللي هو الفازلين اوكي اكو نوع يلو واكو يجي وايت ابيض اوكي ليكويد بارافين اللي هو مينرال اويلز موجود طبعا لو مستخدمين مختبر كان شفتوها كلهم دني واشتغلتوا بيهم This is mixture of saturated aliphatic and cyclic hydrocarbon that has been refined from petroleum. كله طبعا هو مستخرج من البتروليوم. طبعا من هالنوع من الليكويد برافين يتطلب اضافه الانتي اوكسيدنت due to the ability of the mineral to undergo oxidation. اخر وحده هي microcrystalline waxes. طبعا هذا على شكل واكس هذا شكل مالته واكس يعني صلب يكون This is a solid mixture of saturated alkane both linear and branched with defined range of carbon from C41 to 57 نستخدمه in order to improving the viscosity of ointment phase and the advantage of microcrystalline wax is increasing the stability of the formulation containing liquid paraffin. طبعا من نستخدم الليكويد paraffin ويا البيز راح تصير عندنا حاله يسمونها bleeding. bleeding شنو او tearing sometimes يسمونها انه بالبيز يخرج الليكويد paraffin لان الليكويد paraffin هو عباره عن ليكويد يعني سائل والهارد paraffin صلب فمن نجي نمزجهم راح
يبدي يخرج الليكويد بارافين على شكل بليدنج كانما تنزل ويطلع الليكويد. الميكس ميكرو كريستالين واكس هنا عنده هاي الصفه انه بريزنت بليدنج اوف ذا ليكويد بارافين فروم ذا اوينتمنت فيس. هذا تقريبا الليكويد بارافين. نجي للنوع الثاني الابسوربشن فيس اللي هو اللي هو absorption phase. Absorption phase من اسمها absorption containing significant amount of aqueous phase. Therefore, may be either non-aqueous formulation to which an aqueous phase may be added to produce water in oil emulsion. هاي الحالة نسميها non-emulsifying basis for water and oil emulsion that can facilitate the incorporation of aqueous phase. يا اما تكون هي water and oil emulsion واللي هو يحتوي على الواتر او انه يكون على شكل non aqueous phases نضيف له احنا الواتر يتحول بهاي الحاله الى هالنوع من البيس نسميه absorption base. الابسوربشن بيس من اسمها يعني تمتص الواتر تمتصل الواتر من الاريا اللي نسميه عليه. فهي عندها كلوزت بروبرتي هنا في الحاله؟ لا ما راح تكون عندها اي كلوزت بروبرتي. Although absorption based can accommodate large volume of aqueous phase than hydrocarbons, they will still difficult to be removed from the site of action by due to the predominant hydrophobic property. بس نجي عليها واحده واحده. هي non emulsifying base. زين النن اوموسيفاينج بيس طبعا بسبب انه نسبه الهيدروكربون العاليه اللي فيها راح تمتلك اوكسيف بروبرتي حالها حال منه اللي قبل اللي قلنا. The spreading property of the formulation are favorable than for the hydrocarbon bases. ليش؟ لانه فيها نسبه عاليه من الواتر فلذلك can be easy to be spreaded on the skin. Non-emulsifying base are commonly composed of the one or more paraffin اللي شرحناها sterol base emulsifying agent. فاذا بما ان هي راح تكون emulsion فنحتاج الى emulsifying agent وياها حتى تسوي الاموشن. Example of these type of emulsifying agent used in the absorption phase including lanolin, lanolin alcohol and beeswax which is used as emulsifying basis. Water and oil emulsion. تذكرون احنا بالemulsion قلنا عندنا oil and water وعندنا water and oil. Okay. فالووتر ان اويل هنا قلنا دائما يستخدم اكسترنال ما يستخدم انترنال. اوكي. اوينتمنت بيز ان ذا ريسك كاتيجوري ار اكوموديتد جريتر كونسنتريشن اوف ووتر اند ستيل كان بروفايدد اوكلوجن بروبرتي. اوكي. طبعا يعتمد على هاو ماتش ووتر از بريزنت. If the large amount of water is present, no, it cannot be providing any occlusive property. But if كان عندنا الكمية الوتر قليلة بحيث انه still having absorption property راح يصير عندنا occlusive property. A common excipient that is employed in the formulation of this type of ointment phase is hydrous lanolin, mixture of lanolin and water. It is incorporated into paraffin and oil and thus produce phase containing addition of water. طبعا هسه الفيز اللي شرحناها ارجوكم بس اقروهن اطلاع فقط اقروهن اطلاع على كل وحده مكوناتها على شنو يعني. هي مو معناها طلع ما اجيبها لا اجيبها بس هن ما بيهن شيء بس مجرد لانه اريد استغل الوقت. اعتقد ما عندنا بعد وقت هواي للمحاضرات. انواع الاوينتمنت بيس
باقي داد لم يقروه انتم عليكم ما بهم شيء، بس مجرد تركيبات شنو ومكونات شنو والبروبرتي مالتهم شنو. اوكي، فنجي الى الموضوع اخر هو selection of appropriate face. مثل ما قلنا قبل شويه انه selection يعتمد على عده عوامل. اول واحد هو شنو الرايت اوف ريليس قد اريفه انا desirable or topical when site of application where عد اريد بي اوكلوزف بروبرتي وما ما اريد بي effect of any of drug constant يعني drug ياثر عليه او ما ياثر. Desire for face easily removed by washing with water. يعني اريد ينغسل بالماء يعني ما يسوي لي staining او شيء. فاذا هذه البروبرتي هي تتحكم بالسلكشن of face where to be used. Miscellaneous exceptions within the formulation of ointment face. عندنا عدة مواد تستخدم بال ointment face تعتمد على طبيعة الفيس شنو اللي نستخدمه. اوكي، فإذا كانت تحتوي على هيدروكربون تحتوي على ووتر فإذا لازم نضيف لها بعض المواد مثل السولفنت أو بريزرفاتيف، وإذا كانت تحتوي على انساتوريتد مثل ليكويد بارافين انساتوريتد هيدروكربون إذا لازم نخلي شنو انتي اوكسيدنت على مود نبنى الاوكسيديشن. عدة مواد أخرى نضيفها هي قلنا ليكويد سيليكون هسه راح نجي عليهم فيجيتابل اويل اند اورجانيك استر. كل وحده عندها صفه وعندها فائده من نضيفها على الليكويد بارافين او سوري على الاونتين فيج. فاول واحد الليكويد سيليكون this is may be used to as a barrier ointment due to water repellent property of the component. فاذا هالماده هاي السيليكون ليكويد سيليكون هي شنو having a retentive or repellent properties and then improving the occlusive properties of the face. Vegetable oil, بعض انواع vegetable oil كذلك نستخدمها مثل olive oil or other type of oil ointment face. كذلك coconut oil some كذلك نستخدمها وياها. Organic ester enhancing separability and enhance drug dissolution with an ointment face. البريزرفاتيف مثل ما تعرفون انه وجود البريزرفاتيف جدا مهم خصوصا بعض الاونتمنت intended for to be used for external sorry intended to be used for the eye applications. هنا نريد انه نضيف لها كبريزرفاتيف. اللي بينما اللي نستخدمها للسكين لا ما يحتاج نضيف لها بريزرفاتيف مع بعض الشغلات اللي راح نتطرق لها شوي شوي. بريزرفاتيف يوز ان ذا فورميليشن عندنا فينوليك او بنزويك اسيد مثل بارافين بنزل الكحول الى اخره كثير من عندها نستخدمها بالحق. هنا depending on the nature of this preservative it may be partitioning. يعني شنو مثلا اذا كان عندي خصوصا بال water absorption phase راح يصير partitioning between ال water and the oil phase. اذا هنا لازم نحسب ال concentration وين بال water. احنا نريد ال preservative وين ينوجد بالذات ينوجد بال water لانه بالاويل ما راح يصير عندي كونتامينيشن. هنا عندي الووتر فيس هو اللي يكون مهم يجب ان ناخذ النظر الاعتبار. انتي اوكسيدنت كذلك مثل ما قلنا انه نقدر نستخدمها في حاله البريفنت او ريديوس ذا اوكسيديشن اوف كومبوننت اوف ذا فيس. عندي هواي ليبوفيليك انتي اوكسيدنت مثل بيوتيليتد هيدروكسي انيسول هيدروكسي تولامين او بروفيل جاليت. هيدروفيليك انتي اوكسيدنت كذلك نستخدمها مثل ميتا بايسلفير صوديوم ميتا بايسلفير هذه للاكويس.
يعني تقريبا هذه شرحناها ما بها شيء. هذا الموضوع الجلد الاخير عادي الغوه لا تاخذه بعد ما في داعي له. وهذني شرحنا احنا الفيس وقلنا الوجود الانتي اوكسيدنت او والبرزيرفاتيف والميكروبيا كونتامينشن. اوكي موضوع الجلد الاخير خلاص الغوه وعادي. هذا موضوع الاوينتمنت انتهى ان شاء الله. اريد من عندكم ان شاء الله الاسبوع الجاي راح ناخذ موضوع مهم هو الانفاكتوريتي. اذا بقى عندنا وقت راح نكمل على الباودر وهم كذلك الباودر تقريبا دي محاضرتين ثلاث محاضرات يلي يخلص عندنا بعد موضوع واحد. نبدي الاسبوع الجاي ان شاء الله موضوع مهم جدا أهم شيء هو اللي هو income factors. زين بعض الطلاب لاحظت هسه قبل شوية أنه دازين الريبورت مالتهم عندك مجال ترى هواي لا تستعجلهم طلاب. المجال عندك 10/8 تقدر ترفع التقرير مالتك على كيفك. زين وحاولوا شوية تسوون في الريبورت مرتب يعني لاحظت الريفرنس مو تعتمد لي فقط على الويكيبيديا وكلها انترنت، لا اللي تستخدم مصادر. ومن تستخدم مصدر من تستخدم مصدر شير للصفحه اللي استخدمت من عندها واخذت من عندها. واضح؟ يعني انت هذا السطر او هاي الجمله تاخذها، لا ما اريد من الموقع، لا تجيبوا لي من المواقع. كتب ابي مصادر انا على الوضعيه اليوم شفتها خيركم ما ياخذ 10 بالتقرير 10/18 فهمتوا؟ تقاريركم اليوم سماحه الدازي كلش تعبانه، هاي كلها مرفوضه رجعوها، كل واحد رفع تقريره يسحبه. اكو كتبوا هواي شنو منين؟ مصدركم هو عندكم كتابكم الاساسي عندكم انسل عندكم التن، هاي كلها كتب مهمة قروا بيها وطلعوا من عندها وسووا. لا موقع مو مصدر، موقع ويكيبيديا اي واحد يقدر يكتب به، هذا موقع غير لا يمكن الثقة به. فمن تجيب من الصفحة حتى المصدر الانترنت مو مصدر ثقة لنقل المعلومات، مرفوض كل شيء مكتوب من الانترنت مرفوض مرفوض. تاخذ من المصدر مصدر كتب، تشوفون كتب مليانه من الاف الكتب اكو مواضيعكم شنو انتي اوكسيدنت وبرزيرفاتيف، الاف الكتب مو مئات الاف. تاخذون من الكتب ومن تشير لما تقول لي هذا السطر هذه الجمله اخذتها تحطها بين قوسين وتشير للمصدر، تحط عليها رقم واحد وتشير بالمصدر وبالمصدر تكتب لي رقم الصفحه منين ناقده، لان يعني ارجع للصفحه اشوف انا. واضح؟ بابا ليش استعجلت انتم؟ انت عندك اليوم 10 بعد عندك شهر شهر قدامك للتقرير، ليش يعني تبدون تخلصون منه بسرعه؟ انا قلت لكم حددوا العناوين فقط، مو تكتبون هسه، حددوا العناوين على مود عندكم مجال خلاص تكتبوا بيه على كيفكم. مو هسه جيتوا رفعتوا على كل، انت اللي يريد يخليه ماكو مشكله، انا ما عندي مشكله. تبدون تخلوه خلوه ما مشكله. بس انا اذا موقع انترنت لا مرفوض. راح تقل درجتك، يعني انا لمصلحتكم. اعطيكم درجات زين على هالوضعيه هاي ما راح اعطيكم درجات زين. تعبوا شويه عليه. اقروا عنه مادتكم، طلعوا الكتب والمصادر واقروا عنها. اي اذا اخذت من الكتب روح رجعي للكتاب مين اللي اخذت منه وكتبي لي الصفحه الفلانيه خلاص.
بيج هيجي بيج خمسه بيج 100 بيج 200 بس كل مصدر تاخذين من عنده تكتبين البيج. نعم فقط من الكتب. عاد هاي وحد اذا موضوع مثلا ما عليه بالكتب ماكو لقيته بالكتب اجوز اسمح الواحد اثنين يعني بس خليه اشوف الموضوع مالته كان بي بالكتب يوم ما بي. يعني كل المواضيع اللي اخذتوها كلها بها الكتب كلها بالكتب موجوده. اذا تريد تاخذ من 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 بحث منشور ما يخالف اخذ من بحث منشور بس تكتب لي عنوان البحث مو تكتب لي www. ما ادري شنو لا تاخذ عنوان البحث اسم البحث شنو المؤلف مالته والصفحه شنو هي اللي اخذت منها من البحث من الانترنت ما يخالف. لا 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 يعني على الاقل اريد ثلاث مصادر مصدر واحد لا على الاقل ثلاث مصادر تعتمدون. لا لا بابا انتم ما شايفين طريقه البحث شلون انه مثلا كتبت لك فد مجموعه يعني فد خمسه اسطر تكتب رقم واحد اوكي تروح الدور للرفرنس واحد شنو هذا واحد يمثل ذني الاسطر تكتب المصدر مالت الواحد وتكتب لي البيج الفلانيه كتبت لك مثلا بعد 20 سطر باخر الجمل تكتب رقم 2 تروح للمصادر تكتب رقم 2 مثلا من انسل البيج الفلانيه انسل فارماسيوتيكال دوزج فورم البيج هالكثر ماخذ منه انا هاي المجموعه من الاسطر وهكذا هيك طريقه المصادر تسوونها زين مو تكتب لي يعني البيج الاولى مثلا اخذتها كلها تكتب بالاخير انا اخذتها مثل زين يلا عندكم بعد شيء ثاني لا مو تحتاج ذكري لي اسم المصدر تكتبي لي اسم البحث ما يخالف اذا ما اخذ من الباحث اعتبره مصدر مقبول البحث مقبول والكتب مقبول انما مواقع انترنت لا مرفوضه زين ان شاء الله عندكم بعد شيء ثاني يعني السيرة ما مو موضوع ضخم لا بالعكس موضوع قليل السيرة اوكي كتبي عن السيرة اي بحث وكتب مقبول على مود تاخذ درجة عالية تبدون تعوفونهن كما هن اوكي بس درجة تجيكم يعني جوا العشرة على هالوضعية ها جوا العشرة زين بدي اعطيكم درجات عاليه بدي اعطيكم 15 بدي اعطيكم 14 18 لا 18 ما عم زين بجوز اعطيكم 19 اذا بحث عجبني حلو كلش زين بس انت كنت تساعدني كنت يعني اريد بحثك يعجبني زين يلا لا انا من تكتب لي الموقع تكتب لي ما اريد موقع من تكتب لي الكتاب وتشير لي للصفحه راح اجي ارجع للصفحه اشوف انها ارجع للكتاب.